دے بغیر۔ خالق نے، خالق نے خود کوں سمجھا کلھا تیرے بغیر، ہر چیز ہئی ادھوری واللہ تیرے بغیر۔ اتنا عظیم ہے توں، انسان کیا ملک وچ، تھی نہ سڳیا متعارف اللہ تیرے بغیر۔ اتنا عظیم ہے توں، انسان کیا ملک وچ، تھی نہ سڳیا متعارف اللہ تیرے بغیر۔ پئے ہٹھ دی وٹھ اچ اڑدے ہن، اوندی عظمت ودھ گھٹ پڑھدے ہن۔ جیڑھا اتھ پا کے نعلین ڳیا، جتھ پر جبریل دے سڑدے ہن۔ جیڑھا اتھ پا کے نعلین ڳیا، جتھ پر جبریل دے سڑدے ہن۔ جیڑھے لوک رسول دی آمد تے گھت منہ تے سوڑی سامݨے ہی تھئے۔ جیڑھے لوک رسول دی آمد تے گھت منہ تے سوڑی سامݨے ہی تھئے۔ کہیں مشکل وچ انہیں بندیں دے سر غیر دے در تے خم نہیں تھئے۔ حسنین دے اصغر نانے دے جیں دم تے خاص کرم نہیں تھئے۔ جیڑھا آہدے سامݨے کر میݙے، اوہ بھا وچ بھوت گھڑم نہیں تھئے۔ حسنین دے اصغر نانے دے جیں دم تے خاص کرم نہیں تھئے۔ جیڑھا آہدے سامݨے کر میݙے، اوہ بھا وچ بھوت گھڑم نہیں تھئے۔ اوندی ذات کریم ہے سوچ ایہو، میݙے ڈانواں ڈول قدم نہیں تھئے۔ متاں مالک راضی تھی پووے، متاں لڳدے ککروں ٻیر ہوون، نہ سمجھ رات محمد تے، متاں چمݨ نصیب اچ پیر ہوون۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نہ سمجھ رات محمد تے، سبحان اللہ۔ متاں چمݨ نصیب اچ پیر ہوون۔ میݙا پیر شبیر ہے جیں ݙینہہ دا، توں انہیں دی کریمی دا کائنات وچ۔ میکوں ہے لڳدا سونہاں سروں یار نے، ملسی معافی تیکوں، ایݙے آ تاں سہی، حور کنوں ڈھیر اصغر گناہگار نے۔ ملسی معافی تیکوں، ایݙے آ تاں سہی، حور کنوں ڈھیر اصغر گناہگار نے۔ میݙا پیر شبیر ہے جیں ݙینہہ دا، میݙا پیر شبیر ہے جیں ݙینہہ دا، پھری اوں ݙینہہ دی تقدیر میݙی۔ آن پاروں پیر دے ہے ستھری، بر تھئی ہوئی پہل اخیر میݙی۔ جتھوں فطرت پر خیرات ٻدھی، اوں در دی ذات فقیر میݙی۔ اللہ تک پتہ ہو کہ فطرت دا۔ جی، جی، بالکل۔ جتھوں فطرت پر خیرات ٻدھی، اوں در دی ذات فقیر میݙی۔ نہ رقبہ آڑھتی افسر ہاں، نہیں کوٹھی کوئی تعمیر میݙی۔ اوویں ݙیکھ مگر اتھ کائنی کوئی، جیویں اصغر ذات امیر میݙی۔ نہیں مال مودت پنجتن دی، کائنات تے ہے جاگیر میݙی۔